کہ بلوچی میوزک ءِ بن ہشت چی آں؟ انچو کہ مطلب ہندی ءِ راگ ایں، فارسی ءِ دزگاہ ایں، مغرب ءِ موڑ ایں، گڑا بلوچی ءِ ہما بن ہشت چی آں، تو آں چے گوشت کرت کنے؟ بلوچی میوزک ءِ جند۔ بلوچی بن ہشت زہیرونک ایں۔ اچھا، اے بن ہشت زہیرونک انچو کہ، جی ہو، انچو کہ ہندوستان شاستری سنگیت ءِ، ہندوستان کلاسیکل میوزک ءِ راگ ایں۔ راگ ءَ چہ در کئے گڑا دگہ چیزے جوڑ بی۔ گڑا تو آئی ءَ را شاستری سنگیت ءِ پیداوار گوشت نہ کنے۔ ہمے وڑا بلوچی میوزک ءِ بن ہشت زہیرونک ایں۔ اگر سوتے تو گوشیے، جی، جی۔ اچھا، تو زہیروک ءَ را شاستری ءِ بہرے یا کہ تہرے سرپد بے یا اناں؟ نہ، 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 آ باز مختلف ایں۔ بلوچی وت جدا یک میوزک اے، آئی جدا یک اسٹرکچرے میوزک اے۔ آ یک جدا تو سمجھ یک بوتی۔ آئی ءِ وتی کیفیت، وتی قانون و قاعدہ، وتی رنگ، وتی احساس و مارشت۔ جی، جی۔ آ چہ شاستری سنگیت ءَ باز مختلف ایں۔ اچھا۔ آ چہ شاستری سنگیت ءَ نہ، بلکہ آ دنیا ءِ موسیقی ءَ تو خیر نزدیکی کناں، اسپینی میوزک ما گوش داشتا، افریقن و چندی میوزک ما گوش داشتا، نزدیکی و کن، بلے انگا منفرد ایں۔ و شاستری سنگیت ءَ چہ باز جدا ایں، مختلف ایں۔ اچھا، باز جاگہ متضاد ایں ہم۔ تو شے اپوز ایں، متضاد ایں بازیں جاگہ ہاں، شاستری اور ایشی مثلاً؟ او، باز جاگہ تو مثلاً شاستری سنگیت یک آکٹیو تہا بند ایں، یک آکٹیو 12 سراں، 12 آکٹیو تو گوشت کنے۔ جی، جی، ہاں۔ گوشنت یا سب۔ اگے بی بی ہمیں تہا ایں۔ آکٹیو باز آں، بیس ایں، آلٹو ایں، سوپرانو۔ انچو کہ مندر سپتک ایں، مد سپتک، مد سپتک درمیانی سپتک ایں۔ مندر کسیں جہل سپتک ایں و برزے گا گوشاں تار سپتک۔ بلے اگر راگے تو گوشگا بے، آئی ءَ اگر تو مندر سپتک ءَ گوشے، ہمے آئی ءِ ترتیب ایں، ہمے آروئی، ہمے امروئی۔ اگر مد ءَ گوشگا اے بے تار ءَ، بلے بلوچی کم مختلف ایں، آئی ءِ زہیروک ءَ چہ تار ءَ چست بی، مندر ءَ، سوری، مندر ءَ کہ چست بی، اودا ما گوشنے بام، اودا چہ کہتیں زیل ءَ۔ چے کہ؟ زیل کستیں مد سپتک ءِ کستلائی۔ ہاں۔ جی، جی۔ زیل ءَ کہ مختلف بی۔ زیل ءَ چہ مختلف، پدا ٹیپارو مختلف بی۔ یعنی سئے آکٹیو تہا آ وتی پوریں نقشہ شکل واضح کا۔ کشی۔ جی، جی۔ نوں ہمائی وضاحت بی کہ ایشی۔ بلے ویسٹرن اور عربک مو گوش داشتا، فارسی گوش داشتا اور شاستری سنگیت ءِ باز مختلف آ سیم آ۔ بلوچی ءِ یک انفرادیت ہمشی۔ دومی ایش کہ آ جہلا چہ برز نیمگا نہ رو، آ برزا چہ جہل نیمگا ایر چوکیں، ایر چوکیں سنگیت ءِ۔ برزا چہ جہل نیمگا ای خوبصورتی ایں۔ بلوچی میوزک ءِ تہا چوشیں قانون و قاعدہ چوشیں نیست، من نہ گندگ آیاں۔ ہنچو کہ فرض کن بندش کہ است ہندی ءِ تہا کہ آئی تہا مطلب ترا ووکل سکاریناں یا کہ ترا راگ سکاریناں، سوری، یا کہ ترا ہما ردھم سکاریناں یا کہ تئی آواز برز و جہل ءَ، آواز ریاض ءَ، اے چیز است۔ گڑا بلوچی ءِ تہا چوشیں قانون و قاعدہ نیست، ایشی وجہ چی ایں؟ ما وت، من کہ ہمے سوال ءَ پہ من کہ پرچہ اتریں بلائیں سنگیت ءَ، چو منفردیں سنگیت ءَ، مزنیں سنگیت ءَ، خوبصورتیں، آئی وتی انسٹرومنٹ استاں۔ ما شک کناں کہ بگندے اے یک چیش انت، یک شاہے ما سر بوتا، آئی ءِ جڑ، آئی ءِ درچک ءِ جند بگندے دگہ نیمگی بی، پرچہ کہ سنگیتی بی، انچو کہ یک زبانے بی، آئی ءِ رسم الخطے بی، آئی ءِ الفابیٹ با۔ یک زبانے ہا تو آئی ءَ لکھے، بلے آئی ءِ الفابیٹ نیست، انچو کہ لکھے چو بوت نہ کن۔ نو ایشی ءِ بن درگیجگی ایں کہ بھئی واقعی تو سرود سکارے، بھئی ٹیکنیک کجا سرود سکگے، روایتی نا۔ اے باز اے چیز لوٹی، اے یک شوہاز طلبیں چیزے۔ لوٹی، تو تئی گوشگ ءِ مطلب ایش ایں، ایشی سرا کار کنگ لوٹی، شوہاز طلبیں چیزے، شوہاز کنگی ایں۔ اور دنیا ءِ کستیں بازیں موسیقی مارا گوشدارگ لوٹی اور مارا پٹ و لوٹ کنگی ایں۔ بگندے مارا انچیں چیزے دپا بکپی کہ مئے دردا بوا۔